بسم الله الرحمن الرحيم. هنتكلم النهاردة على موضوع مهم، يعتبر من أكثر الحالات اللي بتيجي في عيادة عظام الأطفال، أو the most common complaint تقريبا presenting at pediatric orthopedics، وهي flexible flat foot in children. Really it is a diagnostic and treatment dilemma. قد يبدو الأمر كده سيمبل وبسيط، لكن هو موضوع لازم نفهم أبعاده، لأن فيه أوفر تريتمنت كتير قوي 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 مش محتاجينه. فهنمشي ستيب باي ستيب كده ونشوف إيه قصة the flexible flat foot in children. الفلات فوت عموما، the flat foot in children may be either flexible or rigid, or maybe paralytic, and the paralytic form may be flaccid or spastic paralysis. But we are talking about flexible flat foot only the flexible type, flexible idiopathic flat foot. The flexible flat foot is a planovalgus foot. That means there is flattening of the arch, the medial arch of the foot, and valgus of the heel. What do we mean by flexible? What is the meaning of flexible? Flexible is the ability to restore the arch or to reverse the position of flattening of the foot. يعني الفوت شكلها flat والفالجس in heel, but I'm able to reverse this position and create the arch and varus of the heel actively. زي العيان ده مثلا، ده عيان valgus heel, flat foot, flat arch. But once the patient is able to stand tiptoeing, there is restoration of the arch and the heel goes into varus. That's mean the foot is much more flattened while I'm standing plantigrade, but the foot is able to create the rigid column, which is its function mainly, to create such a rigid column to be able to do propulsion. So the foot is still flexible and able to create the rigid arch to carry the body weight. So although the foot is flat, but is able to do its function. Reversibility of the arch, ممكن نعرفها بأن الطفل أو الشخص اللي عنده flat foot, once stand tiptoeing, يحصل reversal of the position of the foot into creation of the arch and the varus heel, or by dorsiflexion of the big toe. أول ما تعمل dorsiflexion of the big toe تلاقي الارش ظهر، أو إذا سبت الفوت dangling هتلاقي الفوت خدت الشكل الطبيعي بتاعها. لكن once العيان يقف تلاقيها بقت flat foot and planovalgus foot. الحقيقة الموضوع ده في الأطفال بالذات is poorly understood، لأن مفيش، يعني مع أنه هو أشهر حاجة بتيجي دايما ككومبلين في البيدياتريك أورثوبيديك كلينكس، but there is no consensus what degree of flattening is pathological. ماشي؟ عشان كده مفيش definition معين نقول عليه والله دي pathological flattening ولا مش pathological flattening. But the most important thing is the ability to reverse the arch. يعني لو العيان عنده flat foot بس بيقف tiptoeing، الارش ما بيظهرش والهيل بتفضل في valgus، هنا أنا عندي مشكلة في الأدم دي، لأني مش قادر أشتغل بالأدم دي بالشكل الطبيعي والnormal mechanics بتاعتها and the ability to create a normal arch and rigid column of the foot عشان تشتغل ك normal proprioceptive or to work and to do its function as in the three at the three broker enduring gait. يعني لما هتقروا الجيت هتعرفوا ان الفوت ليها وظيفه معينه المهم انها تقضيها. عشان كده the static appearance is not of significant importance. The most important thing is to ability to reverse the shape of the foot. الحقيقة في papers كتيرة قوي تتكلم على flat foot، بس في consensus يعني flat foot أو flexible flat foot is a normal contour of a strong and stable foot.
and not the cause of pain and disability. حكاية ان الفلات فود دي هتعمل لنا مشاكل في الظهر، مش عارف هتعمل لنا ايه، هتعمل لنا ايه. مفيش اي evidence بتقول هذا الكلام. وزي ما قلنا the flexibility of the subtalar and the longitudinal arch هي much more important than the static shape of the foot. يعني لو العيان قادر يمشي او بيعمل three rockers during gait، راجعوا محاضرة الجيت، يبقى انا ما عنديش مشكلة مع the static shape of the foot. Static shape of the foot لا يعنيني في شيء، يعني ده cosmetic appearance، مش functional. Is not a functional problem. The functional problem if the patient or the foot is not able to create its normal strong shape of the foot and the creation of the medial arch and varus of the heel during tiptoeing. It is a very common, really, really to be disabling. والحقيقة the true incidence is really unknown. في اتفاق كامل وكل literature في evidence, strong evidence that the flat foot improve with age. وتقريبا ما فيش طفل عنده سنتين او اقل الا ولازم عنده flat foot. يعني the incidence of flattening of the arch is about 100%. And this may be sometimes refer to the presence of fat bed in the medial arch or not the fat bed, but the flattening of the arch of the foot is a universal normal appearance of any foot in a child or in a baby أقل من 2 years. يعني لما أشوف عيان عنده flat foot في 2 years، يا جماعة دي مش جريمة، ده مش مرض، ده مش pathology. وإلا يبقى كل الأطفال من بداية سنهم في المشي بعد سن سنة، سنة وشهرين، سنة وثلاثة، لحد سنتين أو سنتين ونص أو ثلاثة، يبقى كلهم محتاجين علاج. لكن دي حاجة مفيش ديزيز بإنسيدنس 100%، وبيفضلوا يتحسنوا with age لحد ما بيبقى الأطفال تقريبا اللي باقيين عندهم flat foot بعد سن 10 سنين هم about 4% of cases. يعني 96% of patients أو normal children will improve from 2 years up to 10 years of age. So لما نلاقي حاجة كده بإنسانس 100% عند سن سنتين وبتتحسن لوحدها، فأغلب الناس لحد 96% منهم بيتحسنوا لوحدهم لحد سن 10 سنين، يبقى دي لازم لما نفكر فيها نفكر انها حاجة physiological مش pathological. لو قلنا هنشخصها بX-rays او radiological appearance، مفيش مقاسات او angles معينة فوقيها اقول والله لا العيان ده pathological والعيان ده لازم يتعمل له عملية او العيان ده محتاج treatment. مفيش angles، وخصوصا في الاطفال. يعني حتى لو في angles فهي موجودة في الادلس لكن مش significant قوي، وما نقدرش apply the same parameters in adults على الأطفال. في category من flexible flat foot بيبقى معاهم short tendon Achilles، ودول تقريبا بيمثلوا حوالي 24-25% of the case. يعني ربع الحالات ممكن يبقى معاها short tendon Achilles أو short plantar flexor in general. Pathologically هنبص هنلاقي العيان عنده valgus hind foot، الهيل in valgus. وزي ما احنا عارفين من البايوميكانيكس of the foot اللي شرحناها قبل كده، ان the foot act as a calcaneopedal block. يعني هي one segment with multiple articulations and all rotate around the head of the talus. يعني عشان كده في الترم اللي كلكم عارفين اللي هو اسمه acetabulum pedis. The whole foot rotate around the talus and all the motion of the joints of the foot are linked together. يعني لازم لما الاقي valgus heel اعرف على طول ان الفورفوت abducted والarch flattened، ولما الاقي varus heel اعرف ان الفورفوت تبقى abducted
الار شي بقى ان كيفز. لو احنا تخيلنا ان في فلات فوت وفي فالجس اوف ذا هيل، فالمفروض تبقى كل الفوت ايه pronated pronated، لكن مع اللونج ستاندينج بوزيشن وان العيان از ديفلوبينج باثولوجيكال فلات فوت، ممكن لان الهيل بقى ان فالجس وعشان الفوت تتحط الفور فوت تبقى لمسه الارض كلها، فهيبقى في relative supination of the forefoot over the hindfoot. عشان كده لما نفحص العيان لازم نثبت الهيل in neutral position ونشوف الفورفوت عاملة ازاي. لو لقينا الفورفوت supinated يبقى أنا في الحالة دي لما أصلح الفلات فوت لازم كمان أصلح ال supination of the forefoot by flexion osteotomy of the big toe أو ال medial cuneiform. لكن عشان تفهم القصة دي اقرا الكيفس فوت. الكيفس فوت العكس، الهيل انفيرس الارش عالي وده هيخلي الفور فوت تبقى سوباينيتد، لكن عشان المس الارض بضطر اعمل دروب للفيرست راي عشان احط الفور فوت كلها على الارض. في الحالة دي في الكيفس فوت ماشي يقول لك الفوت كلها سوباينيتد بس الفور فوت is pronated relative to the hind foot. في الفلات فوت العكس، كل الفوت pronated. Pronated يعني soul is looking outward مش بس ناحية الرجل الثانية outward، بس عشان أحط الفورفوت دي على الأرض لازم ألفها فبيحصل إيه subination. Subination ده ممكن برضو يبقى flexible عادي خالص في العيانين اللي عندهم flexible flat foot، لكن لو تطور الموضوع وبقى rigid ممكن في الحالة دي ألاقي الفورفوت بقت subinated relative to the hind foot. عشان كده لما ثبت ال hind foot في neutral position ألاقي الفورفوت بقت subinated يعني the sole is looking inward مش plantae great. دايما في اغلب الحالات بتجيلك العيان الاب والام شكل القدم flattened، شكل القدم مفلطح على الارض، القدم مقلوبه يا دكتور. فده اهم concern او اهم complaint بيجي بيه العيان او البيرنتس بتوع العيان يقول لك والله احنا شكل القدم بتاعت الولد مش مظبوطة، القدم مقلوبة. كل ما كان الطفل على فكرة بدري قوي لسه ممشيش ووقفته تلاقيها فيها flattening اكتر. بعد ما الطفل بيبدأ يمشي and the proper muscle balance develop after the ability and the capability of walking occur بيبدأ يحصل correction of this shape of the foot. عشان كده تلاقي الأمهات يقول لك احنا بنوقف الطفل عنده 9 شهور بس القدم مقلوبة. ايوه، لان هو لسه ما وقفش ولسه the sensory motor development عنده ما حصلش عشان يسمح بان القدم دي تبقى محطوطة على الارض بشكل كويس. ممكن يجوا بريزنتيشن تاني يقول لك في pain، في وجع في القدم، في callosities، الجزء البارز ده التيلر هيد عامل بريشر سور وفي كالوزيتز وفي بين. بس دايما ده لما بيحصل بيبقى at adolescence ماشي. ونصيحتي للجميع لما الطفل يجي عنده بين في الفيت وخصوصا قبل الادوليسنس ده بيبقى جزء من generalized body pains او bony pains. عنده اشهر سبب يعمل كده هو vitamin D deficiency. عشان كده اي عيان عنده flat foot وبيشتكي من feet pain رجاءا investigate his metabolic status with his vitamin D level or PTH level or parathormone level. لأنه لو عنده vitamin D deficiency ممكن ده يبقى سبب للبين of the foot وانت تفضل قاعد هتعالجه على أساس ان الفوت دي فيها flattening او ان الفلات فوت ده هو سبب الوجع وقد تعمل له عملية والوجع ما يتحسنش، لأن originally الوجع ما كانش بسبب الفلات فوت وكان الوجع بسبب الفيتامين دي deficiency. لازم لما نفحص عيان عنده فلات فوت لازم نشوف اذا كان عنده هايبر لاكستي ولا لا. طبيعي ان لو العيان عنده هايبر لاكستي هيبقى عنده زياده في الفلاتنينج لان الليجمنت بتاعته ضعيفه ماشي، وده مش علاجه ان اثبته بتاع زي ما هنتكلم بعد شويه، لكن علاجه انه يلعب رياضه عشان الماسلز تبقى ماتش مور سترونجر ويبقى عنده ماسل بالانس يعوض او ماسل سترينث تعوض شويه الجنرالايزد لاكستي اللي عنده. وبرضه لازم نفحص التورشنال باترن، ان كل ما كان الطفل عنده ان توينج
وعنده internal tibial torsion أو increase femoral antiversion ده بيزود الفلات فوت. لو نرجع لمحاضرة البيوميكانيكس هتلاقي إن الـ internal rotation of the tibia والطفل على طول عايز يحاول يعدل رجليه، فلما بيعدل رجليه فبتبقى التيبيا internal rotated relative to the foot، فالفوت بتاخد على طول الـ valgus position وتبقى flattened، مع إنه هو لو مشي بالإنتومينج مش هتلاقي عنده أي flattening of the foot. لما بنفحص الأدم زي ما اتفقنا هنبص على العيان وهو واقف، دايما تفحص الفوت وهو واقف مش وهو في الهواء، لأن هو ممكن في الهواء هو flexible مش هتلاقي أي depression of the arch، لازم تفحص العيان وهو واقف. هتلاقي هنا flattening of the arch، مفيش medial arch of the foot. هتلاقي الهيل in excessive valgus، لأن normally our heels are normally are in valgus، وزي ما اتفقنا في المحاضرات اللي قبل كده بتاعت الجيت وبتاعت البيوميكانيكس of the foot، لما بنعمل landing on the ground بنحتاج الفوت تبقى flexible، والflexible position of the foot هو الهيل يبقى valgus والفوت forefoot تبقى abducted والarch يبقى depressed شوية عشان تبقى flexible to adapt to the ground and to absorb the shock of landing and standing on the foot. لو الflat foot جامد شوية هتلاقي الvalgus excessive وهتلاقي الفور فوت abducted وده جزء من normal mechanics of the foot. عشان نفحص التندو أكيليس very tricky الحقيقة، ولازم نبقى عارفين نفحص ازاي، لاني لو عندنا short tendo Achilles ده بيسبب valgus foot وflat foot. ازاي؟ لان short التندو Achilles بيبقى short، فلما يبقى short وانا واقف محتاج اعمل ايه؟ محتاج اقلل المسافة ما بين الكالكينيال تيبروستي والبلانتر فلكسورس، فلازم اخد الهيل في valgus. وعشان افحص بقى واطلع التندو Achilles short ولا لا، لازم اصلح الفالجس of the heel عشان ألوك الميد تارسال جوينت. فبالتالي لما بفحص العيان يبقى أنا فعلا بعمل دورسي فليكشن at the ankle joint not at the mid tarsal joint. لو أنا سبت الفوت فلات كده ورحت عامل دورسي فليكشن كل الموفمنت هتحصل على الليفل of the mid tarsal joint ومش هتحصل على الأنكل، فأقول لا والله ده العيان ما عندوش شورت تندو أكيليس ده بيجيب دورسي فليكشن، بس الدورسي فليكشن ده كله جاي من الميد تارسال جوينت اللي هو فليكسبل وصافل طول ما الهيل إن فالجس. عشان كده لازم ارجع الهيل النيوترال او شويه فيروس وبعد كده اتست الدورسي فليكشن، فده اللي يخلي الميد تارسال جوينت يبقى لوكت، وبالتالي اقدر اعمل الدورسي فليكشن يدي لي ترو انديكيشن او ترو ميجرمنتس او ترو اكزامينشن اوف ذا شورتنينج اوف ذا بلانتر فليكسور. وده برضو مهم واحنا بنعمل ستريتشنج للتندو اكيليس، لازم لما اعمل ستريتش لازم اخد الفوت في فيروس او نيوترال بوزيشن عشان الوك الميد تارسال جوينت، وبالتالي لما اعمل دورسي فليكشن يحصل على الليفل اوف ذا انكل. لكن لو سبت الهيل ان فالجس هيبقى الميد تارسال جوينت سابل، وبالتالي اي دورسي فليكشن هيحصل على الليفل اوف ذا ميد تارسال جوينت ومش هيحصل على الليفل اوف ذا انكل. Assessment of flexibility قلناها اللي هي toe rising test أو tiptoeing أو leaving the foot dangling هتلاقي حصل ليها. لو أنت بترفع البيك تو الأرش ما بتصلحش، العيان بيقف tiptoeing الهيل ما بيدخلش في فيروس ولا الأرش is restored، أو لو سبت الفوت مدلدلة في الهواء كده الأرش ما بيرجعش، يبقى دي rigid flat foot is not flexible flat foot، ودي entity تانية مختلفة تماما. زي ما قلنا radiological assessment not necessary for diagnosis بالذات في الـ younger age group، لكن احنا بنعمله لما يبقى فيه pain، لما يبقى فيه unexplained pain عايزين نعرف سببه exclude other causes، او ناويين نعمل نتدخل جراحيا او نعمل اي intervention فلازم نعمل x-ray. والـ x-ray يا جماعة لازم تبقى standing x-ray anteroposterior and lateral view x-ray. لو عندنا rigid flat foot دي قصة تانية وليها investigation تانية وليها محاضرة تانية خاص، ما نتكلم عنه هو flexible flat foot. عيب الx-ray ايه او radiological assessment ايه؟ انه بيشوف لي the static appearance of the foot والعيان واقف، فمش the static appearance في flat foot ده ما يعنينيش في حاجة، ملوش قيمة بالنسبة لي،
لان الارش ديبريست شويه، الفوت فليكسبل شويه زياده عن اللزوم، ده ملوش معنى. المعنى المهم ان العيان قادر ان يقف تيب توينج وقادر ان يريفرس ذا ارش، وبالتالي ذا فوت از دوينج اتس نورمال ثري روكر فانكشن ديورينج جيت. فعشان كده الاستاتيك ابييرنس ملوش معنى طالما الطفل او الشخص او العيان قادر ان يريفرس ذا شيب اوف ذا فوت، وقادر ان الفوت دي تقدر تخدم وظيفتها الطبيعيه ديورينج ايه ووكينج اند ديورينج جيت. يبقى عندنا كده ماتريكس ماشي، عندنا الفلات فوت، ناس تقول لك فيسيولوجيكال، ناس تقول لك باثولوجيكال، ناس تقول لك سيمتوماتيك ولا اي سيمتوماتيك. طب هنعمل تريتمنت ايه؟ فلازم نحل الدايلما دي ونعرف احنا بنعمل ايه وليه وعشان ايه. سؤال: Does flexible flat foot need treatment؟ هل فعلا الفلكسبل فلات فوت دي تحتاج علاج؟ الحقيقه حتى هذه اللحظه مفيش controlled prospective study documenting the avoidance of long term pain or disability by prophylactic non operative or operative treatment of asymptomatic flat foot. No evidence that clinical and radiological flexible flat foot will cause disability in the future. معنى الكلام ده ايه؟ معنى الكلام ده ما ينفعش يجي لك عيان مجرد انه جاي الاهل concerned with the shape of the foot بيقول لك ده الفوت فلات، في flattening، عنده فلات فوت، الفوت مبرطشه على الارض، الفوت مقلوبه لبره. هي دي السيمتومز الوحيده او هي دي الكومبلين الوحيده. والعيان طب بيجري كويس، ده زي القرد، ده بيطلع وينزل ويتنطط وما عندناش مشكله خالص. عنده وجع ما بيشتكيش من وجع، يبقى دي اسيمتوماتيك فلات فوت. تقدر تحلف ان الفوت دي هيحصل لها مشكله ان ذا فيوتشر؟ تقدر تحلف ان الفوت دي هتسبب بين ان ذا فيوتشر؟ الاجابه لا. ماشي، تقدر تقول ان احنا لو عالجنا الفلات فوت دي او عملنا لها حاجه او عملنا لها جراحه هن افويد كومبليكيشن اون ذا فيوتشر؟ الاجابه مفيش evidence. يعني لو العيان قال لك طب احنا لو ما عملناش عملية يا دكتور هيحصل له حاجة، او لو عملنا له دلوقتي هنتحاشى حاجة في المستقبل، ما عندكش اي documents يقول لك انك لو عملت اي intervention هتفيد العيان في حاجة. اوكي، ده بالعكس، ده في studies قالت لك ان العساكر الميليتري recruits with flat feet had significant low risk of stress fracture. ماشي، يعني لما عملوا ستادي في الجيوش في العالم، وهم دول اكتر ناس دايما بيبقوا ستاديد فور فلات فوت، لقوا ان الناس من كتر المشي والتمارين والكلام ده بيجي لهم ستريس فراكتشرز معروفه جدا في الفيت. لقوا ان الناس اللي عندهم فلاتنينج في الارش ليست لايبل فور ستريس فراكتشر، وده مفهوم على فكره ولوجيك. ليه؟ لان الفوت ماتش مور فليكسبل، ات ادابت تو ذا جراوند مور اند ابزورب ذا شوك مور، فبالتالي مفيش عليها ستريسز عاليه. ماشي، عشان كده ممكن الفوت دي تبقى احسن وافضل وما بيحصلهاش اي ستريس فراكتشرز زي ما بيحصل ممكن لعيان عنده ارش عالي شويه، وبالتالي الشوك ابزوربشن فيها اقل، وبالتالي عليها ستريسز اكتر، فبالتالي ممكن يحصل فيها ستريس فراكتشر اكتر. وبرضو لازم نفكر تاني وتالت وعاشر ان في خلال اول 10 سنين اكثر من 96% من الاطفال الفلات فوت بيتصلح فيهم لوحده بدون اي انترفنشن. طيب ايه العلاج؟ هنعالج ايه؟ نرجع للسؤال، طب هي حاجه مستحقيه علاج ولا لا؟ طب احنا قاعدين نقول في شويه ديبريشن للارش بس الفوت نورمال وبتودي وظيفتها نورمال، بس شويه فليكسبل في الستاند في الستاندز فيز، فايه المشكله فيها؟ ليه محتاجه علاج؟ عندنا بقى كميه علاجات للفلات فوت مهوله جدا، هنبدا ناخدها واحده واحده. عندنا نون اوبراتيف تريتمنت، عندنا ماسل سترينثنينج، كوركتيف شو معروفه جدا جزمه الفلات فوت، بيوصفها دكاتره الاطفال، بيوصفها دكاتره العلاج الطبيعي، بيوصفها دكاتره العظم. ارش سبورت، حط ارش في الفوت عشان الفوت تاخد الشكل بتاعها الطبيعي. بنحط هيل ويدجز عشان نزق الهيل في فيروس. كل دي اوبشنز نون اوبراتيف انترفنشن هنتكلم عنها، بس دايما نفتكر طب هل العيان محتاج الانترفنشن ده ولا لا؟ ماشي، والسؤال اللي هيجي بعديه طب الحاجات دي فعلا هتعجل ب
التحسن اللي هو ناوي يحصل لوحده ولا لا. وبعد كده بقى عندنا كمية عمليات مهولة جدا هنتكلم عنها. نيجي للميديكال شوز والانسرت والارش سبورت والجزمة الناشفة اللي برقبة، وارش سبورت عامل ازاي، وارش سبورت سيليكون، وارش سبورت جلد، والكلام ده كله. الحقيقة مفيش استادي واحدة طلعت ان كل الحاجات دي significant in correction of flat foot. يعني عشان ناخدها كده قاعدة من الاول، عشان تصلح الفلات فوت ده محتاج سيرجري. مفيش حاجة اسمها نون اوبراتيف تريتمنت هيصلح لي الفلات فوت ده. مفيش اي ايفيدنس بتقول هل العيان لو لبس الحاجات دي هيستفيد ولا لا. اوكي، يبقى خلينا متفقين، ومش انا اللي بقول، الليتريتشر كلها بتقول ان مفيش اي فوت موديفيكيشن ولا ارش سبورت ولا ميديكال شو هتفيد في علاج الفلات فوت. وبرضو اكرر تاني، هو اصلا مرض ولا لا، لان احنا عارفين انه موجود في 100% من الاطفال اقل من سن سنتين، وبيتحسن لوحده لحد سن 10 سنين في حوالي 96% من الحالات. يبقى الميديكال شوز not effective in developing the arch with long term use. اوكي، مش هتعمل حاجه. طيب طب ما حتى لو مش هتعمل حاجه، بس نريح الاهل. الاهل جايين وconcerned ومتضايقين من شكل الادم، فاكتب لهم حاجه اهو يستريحوا ويحسوا انهم عملوا حاجه ويريحونا. اوكي، ده بشرط ما تكونش مضره للطفل. انا مش هريح الاهل وضر الطفل. كان زمان في الكتب القديمه يقول لك ايه، الارش سبورت ار تريتينج ذا بيشنت ذا بيرنتس نوت ذا تشايلد. يعني احنا بنعالج بيها الاهل عشان يحسوا ان خلاص في حاجه بتتعمل والدنيا بيس، واحنا كده عاملين حاجه للطفل عشان يهدوا والانكزايتي اللي عندهم تهدى من شكل الادم. لكن لازم نتست الاول نشوف، طب هل الارش سبورت دي مش هتضر الطفل؟ لو مش هتضر الطفل ممكن نقول خلاص يعني لبسه الارش سبورت دي، او اعمل له موديفيكيشن اوف ذا شو، او لبسه ميديكال شو. لكن لو هتضر الطفل، سوري انا مش هريح الاهل على حساب ايه الطفل. لما شافوا في السوسايتيز يا جماعه اللي ما بتستعملش احذيه، في الهند، في بعض السوسايتيز في الهند، في الامازون، في جنوب امريكا كده، لقوا ان نسبه الفلات فوت عندهم اقل بكتير جدا من الكوميونيتيز اللي بتستعمل جزم. خلاص يعني البير فيت ووكينج بيحسن الفلات فوت احسن من استعمال اي جزم حتى لو عاديه. اوكي، عشان كده لقوا الفلات فوت از ليس كومن ان انديانز ووكينج بير فيت اور يوزينج ساندلز اور سليبر، اكتر من الناس اللي بتستعمل احذيه واحذيه عاديه. ما بنتكلمش على، يعني دايما كل الناس اللي بيشتغلوا فوت عارفين المعلومه دي كويس قوي، ان اغلب مشاكل الفوت جايه من الشو وير. يعني ربنا خلقنا حافين، واحسن حاجه للادم ان احنا نبقى حافين باي ذا واي. طيب نرجع للسؤال تاني، اذا ما كانوش مضرين طب ما نجربهم، نشوف بقى الليتريتشر بتقول ايه على الضرر ده. اللونج تيرم يوز ليهم نيجاتيف سايكولوجيكال افكت. يعني كون الطفل بيلبس دايما جزمه مخصوصه او جزمه معينه وبيحط ارش ومش كده، ليها نيجاتيف سايكولوجيكال افكت. الارش الناس اللي بتستعمل ارش سبورت بيبقوا ديبندنت على الارش سبورت. بمعنى ايه ديبندنت على الارش سبورت؟ الارش سبورت بيشيل لود وبيضعف ماسلز، لانه بيشيل حمل عن ماسلز شغاله. يعني هديكم مثال كده ملوش علاقه بالفلات فوت. حد عنده اي شك انه الهاي هيل، الجزم الحريمي الهاي هيل دي مضره، مضره للفوت ومضره للكاف ومضره للباك ومضره، حد عنده خلاف كده؟ لو اي حد من نوع منكم يعرف سيده بتلبس كعب عالي طول عمرها بس ده مضر يا مدام، طب البسي فلات. تقول لك لما بلبس فلات جزمه فلات رجلي بتوجعني جدا، والكاف باسلز عندي بتوجعني قوي. ليه؟ لان العضلات بقت ضعيفه وبقت ويك،
وبقت ديبندنت على الهاي هيل ده، ما تعرفش تلبس فلات فوت. وعشان تلبس الفلات فوت لازم تاخد فترة طويلة قوي عقبال ما العضلات ترجع تاني والمسلز ترجع تاني وتبدأ تستعمل وتمشي برجليها بشكل ايه طبيعي. عشان كده بيبقى عندهم ديبندنس. عشان كده لما يجي لك طفل يقول لك انا بستعمل الارش سبورت وتقول له ملوش لازمه وشيله، تحذر الاهل تقول لهم بس الفتره اللي جايه دي هيشتكي من وجع في القدم شويه لانه اتعود على الارش والقدم كلها بقت ويك والماسلز فيها بقت ويك، فلسه لحد ما يريستور ذا نورمال ماسل باور اند فانكشن اند تون لحد ما الوجع ده ايه يروح. مش بس كده، لقوا ان الشو انسرتس هاف ان ادفيرس افكت اون ذا ديفلوبمنت اوف ذا ارش، ودي بقى الخطوره جدا. يعني لما جابوا مجموعه كبيره من العيانين وسابوهم من غير اي ارش سبورت وفولود اب، وجابوا مجموعه نفس العيانين جروب متساوي ليهم ولبسوهم ارش سبورت، لقوا ان اللي ما لبسوش ارش سبورت ده ديفلوب الارش احسن واسرع من اللي بيلبسوا ارش سبورت وميديكال شو. معنى كده ان الميديكال شوز ايه عطلت the development of the arch، وبالتالي بقى ثابت ان the use of the medical shoe and the arch support and shoe modification are harmful. وبالتالي ما بقاش ينفع ان احنا نقول اه والله احنا هنريح الاهل بدل مش هنضر الطفل، لا احنا كده هنضر الطفل. يبقى الميديكال شو ما فيش اي اثبات انهم of value فيبقوا not of value in developing the arch. طيب والله ممكن نستعملهم لو مش مضرين، لا ثبت خلاص ان هم harmful وانهم بيعطلوا development of the arch، بيعملوا dependency وليهم negative psychological effects on the child. يبقى احنا هنعالج الطفل ازاي؟ دايما ننبه على الاهل سيبوا الطفل يمشي حافي في البيت. في امهات عندهم هلع من ان الطفل يمشي حافي في البيت ولازم يلبس جزمه ويلبس الشبشب ويلبس الصندل وما ينفعش تدوسي حافيه وتضرب البنت عشان ماشي حافيه. احسن حاجه تعمل ارش وتعمل نورمال ديفلوبمنت اوف ذا فوت هي بير ووكينج. وممكن نعلم الطفل شويه انه يمشي تيب توينج اكسرسايزز زي اللي بيلعبوا باليه او بيلعبوا جمباز وهيل ووكينج، كل ده بهدف ان احنا نحسن الماسل فانكشن. وكل ما حسننا الماسل فانكشن كل ما ساعدنا على النورمال ديفلوبمنت اوف ذا فوت. خدوا بالكم الفوت دي مش عجينه، احنا مش هنعمل زي الصينيين اللي هم بيحطوا القدم في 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 جزمه خشب او حديد عشان القدم ما تكبرش عشان شكل القدم الكبير مش حلو في البنات. لا، انت برضو لما هتحط ارش وفي ذهنك ان الارش ده هي ارش سبورت ده هياخد عشان القدم تنمو على الشكل ده، لا القدم مش عجينه كده ولا هتاخد المولد. القدم muscles و joints و function، وكل ما كانت المسل strong enough كل ما كان الارش ده بقى supported والمسل is doing its normal function. طيب ال indication of treatment الحقيقي ليس شكل القدم يا جماعة. مفيش حاجة اسمها العيان بس بيشتكي من شكل القدم. يعني لما بيجي لي عيان عنده flat foot ايه يا مدام او ايه يا بابا ايه المشكلة؟ شكل القدم. في وجع؟ لا مفيش وجع. في مشكلة في الحركة، بيجي له تعب في القدم، بيجي له burning pain ولا حاجة؟ لا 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 خالص، بس احنا شكل القدم هو اللي مش حلو هو اللي مقلوب، لا ملناش دعوة خلاص. يبقى الأساس عشان أقول أنا هبدأ أعالج العيان ده هي painful flat foot، ولازم البين في الفلات فوت ده يبقى related to the flat foot، لازم يبقى في medial side of the foot، ممكن يبقى موجود في lateral aspect of the foot. برضو في بعض الناس يشتكوا من excessive shoe wear، بس برضو يعني هتعمل عملية عشان الطفل بيبوظ الجزم بسرعة. فالindication الأساسي مش excessive shoe wear، هو painful flat foot. في pain، وزي ما قلنا لازم في أي طفل أو أي عيان بيشتكي من feet pain لازم استبعد أول وجود أي vitamin D deficiency لان ممكن يبقى سبب بينه. وفي الحاله دي مش هنخسر حاجه ان ندي للعيان فيتامين دي لو لقينا الفيتامين دي قليل، او كالسيوم لو البي تي اتش عالي، ونتابع العيان. الوجع راح الحمد لله على السلامه، يبقى انت القدم دي كانت مظلومه، هي مش سبب الوجع، الوجع كان سببه حاجه تانية.
من ضمن العلاجات برضو ان احنا نعمل تو هيل كورد ستريتش، نشد التندو اكيلس لو عندي شورت تندو اكيلس، وبرضو حتى لو وجود التندو اكيلس شورت ده مش انديكيشن اني اعمل عمليه، انديكيشن اوف سيرجري هي البين. احيانا يا جماعه الميديال ارش سبورت بالذات لو في اطفال عندهم تايت هيل كورد يسبب بين، ماشي، لان الفلات فوت في الحاله دي هو كومبنسيشن فور ذا تايت تندو اكيليس. وانت لما بتحط هاي ارش انت بتضغط على البوينتس الارش الميديال ارش اللي هو فلاتن، فبتعمل له ايه بين، وممكن تبقى هو ده سبب الكالوز. عشان كده لما يجي لك عيان يقول لك في وجع قول له بتستعمل ارش سبورت يقول لك اه، طب الوجع ظهر امتى؟ من ساعه ما بدانا نستعمله، يبقى بطله. بس لما هيبطله الوجع هيزيد لفتره عشان الديبندنسي اللي حصله بعد كده هيبدا ايه يتحسن مع الوقت. يبقى الهدف من العمليه او زي ما اتفقنا ان التصليح عشان اصلح الفلات فوت مش باي شو خالص، بالعكس الشوز هتعطل التصليح، يبقى التصليح في الحاله دي هو بسيرجري. يبقى الايم اوف سيرجري، ذا برايمري ايم اوف سيرجري از تو ريليف بين، ماشي، ومش بس ومش عشان اصلح الفوت شيب. يعني احنا لو هنعمل عمليه العيان ما عندوش بين بس عشان شكل القدم، انت كده بتعمل عمليه تجميل، عمليه تجميليه بحته، ماشي. اي واحده مش عاجبها مناخيرها، مش عاجبها شكل مناخيرها، بس مناخيرها شغاله تنفسيا كويس قوي ما عندهاش مشكله، يبقى في الحاله دي قرار عمليه ان انا عايز اصلح الفلات فوت دي حتى لو هي مش هتسبب بين ومش هتسبب حاجه ان ذا فيوتشر، وما اقدرش احلف ان دي هتسبب له مشكله ان ذا فيوتشر، ده ديسيجن بتاع العيان مش بتاع الدكتور. يعني ما اقدرش اقول له انت لازم تعمل عمليه وهو ما عندوش بين، اصلها في المستقبل هتسبب كذا، اصلها في المستقبل ممكن تعمل خش، اصلها في المستقبل. لا، انت ما تعرفش المستقبل هيبقى ازاي، ولا العفوت دي هتديفلوب بين ولا لا، ولحد دلوقتي ما نقدرش نعرف هذا الكلام. يبقى الجراحه او الجول اوف سيرجري نوت يوزد فور بروفيلاكسيس اجينست ليتر ديفلوبمنت اوف بين اور ديسابيليتي. حط النقطه دي مهمه جدا في بالك. عشان كده الجراحة في الفليكسبل فلات فوت is rarely indicated. Rarely indicated. ولما تبقى indicated بتبقى indicated بعد سن 10 11 12 سنة، يعني at adolescence اللي هو السن الطبيعي لو ناوي الفلات فوت ده يبقى persistent ومش هيتحسن وهيفضل موجود، ولو ناوي يسبب بين دايما هيحصل after the age of 10 or at adolescence. ولو خد بالك لو انت هتعمل العملية بس عشان الشيب of the foot لازم تحذر الاهل ان ممكن الريسك بتاعت العملية والكمبليكيشن بتاعتها لازم تتوزن قدام البنفيتس من العملية، وخصوصا ان دي benign problem و benign natural history. فيعني لو انت قلت للاهل الفلات فوت ده flexible ومش بيسبب له اي مشكلة ومش بيسبب له pain ومش هيسبب له حاجة in the future، تأكد ان مفيش عيان او اهل هيقولك لا احنا هنعمل عملية. خد بالك انت هنا مش بتشد جلد ولا بتعمل فيس ليفت ولا الكلام ده، لا انت بتشتغل على فوت شايلة وزن العيان. يعني العيان ده لو ما عندوش بين وانت عملت له عملية وبعد العملية بقى عنده بين، هيبقى عنده abnormal gait، هيبقى عنده anthalgic gait، will complain، فهمني، مع انه قبل العمليه هو ما كانش بيكومبلين خالص، اللي كان بيكومبلين الاهل اللي هم بيقولوا شكل القدم مش عاجبهم. يبقى خلينا with the evidence the indication of surgery is the presence of foot pain that is related to the flat foot. طيب عندنا عمليات كتيره قوي، لو قلنا هنقسمهم حاجتين بوني بروسيجر و soft tissue procedures. لما انا هصلح الفلات فوت دي اللي هي فيها excessive valgus of the heel و depressed arch flat arch، فانا عايز اصلحها، هل هصلحها هدخل الهيل في فيرس، ولا انا عايزه بدل ما هو مثلا في valgus 20 25 درجه انا عايز اخليه في normal valgus اللي هو 5 ل 10 درجات، عايز اخليه في normal valgus اللي هو 5 ل 10 درجات. طب بعد العملية الطفل هيقف على الهيل في فالجس، يبقى الويت بيرنج هنا ممكن يزق القدم تاني لمور فالجس، يبقى الويت بيرنج هنا correctable force ولا deforming force؟ deforming force تعمل لي recurrence. يبقى عمري ما اقدر اعتمد في الحالة دي على اي soft tissue procedure بس، ولو عملت soft tissue procedure بس it will yield and give way with weight bearing.
بعكس لما نتكلم في الكيفس والفيروس فوت. ليه؟ لان انا لما هصلح الكيفس والفيروس انا هدخل الهيل من فيروس لفالجس. فلما الطفل يقف او العيان يقف الفالجس ده الويت بيرنج هيزق الهيل في مور فالجس هيبقى كوركتنج فورس. عشان كده في الفيروس هيل ممكن في بعض الحالات اكتفي بريليسز سوفت تيشو ريليسز، لكن في الفالجس هيل انا ما اقدرش اعتمد على اي سوفت تيشو بروسيجر، وكل السوفت تيشو بروسيجرز ار فيلير. ليه؟ لان انا ما بعملش ريفرسال ديفورميتي، ما بدخلش الفالجس هيل ده في فيروس، انا بخليه من مور فالجس لليس فالجس او النورمال فالجس. يبقى لازم اعتمد على بوني بروسيجر. في عملية شائعة جدا اليومين دول وبتتعمل اللي هي الارثرورايسيس. الارثرورايسيس اللي هي insertion of a metallic plug in the subtalar joint، يعني السبتيلر جوينت في فالجس، فانا بروح واخده في فيروس شويه في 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 الكوركتد بوزيشن النورمال فالجس، واحط ميكانيكال بلوك. ميكانيكال بلوك ده ممكن يبقى سكرو، ممكن يبقى وات ايفر، المهم ان بحط بلوك. فكل ما الهيل عايز يطلع في فالجس زياده لا الميكانيكال بلوك ده يوقف. العمليه دي عمليه بسيطه، عمليه سهله، بس مش فيسيولوجيكال. ليه مش فيسيولوجيكال؟ لان عملت لي بلوك للسبتيلر ايه للموفمنت اوف ذا سبتيلر جوينت. للاسف بيساء استخدامها جدا جدا، ومش في مصر بس، في كل حته، وكل الليتريتشر اللي طالعه مش محدده انديكيشن واضحه للعمليات. وتلاقي اطفال سن 5 سنين و6 سنين و7 سنين معمول لهم عمليات. طب ليه معمول لهم عمليات؟ هم عندهم فلاتنينج اوف ذا ارش بس. طب ليه تعمل لهم اصلا من الاساس عمليه؟ ما تستنى عليه لحد ما يعدي العشر سنين اللي ممكن يتصلح لوحده. طب وحتى لو ما تصلحش بعد عشر سنين and he's not complaining of pain، ليه تعمل له اي intervention اصلا؟ اوكي. وفي حالات منهم بيجي لهم pain بعد العملية نتيجة الميكانيكال بلوك اللي موجودة دي، فالحقيقة او الميكانيكال بلوك اللي موجود دي. ففي بروثيسيس كتيرة قوي موجودة وبتستعمل كتير جدا، بس الحقيقة ما فيش في الليتريتشر حاجة بتقول إنها أو اتعملت بطريقة صحيحة لكل العيانين بإنديكيشن صحيحة. ولسه العملية didn't stood the test of time اللي هي على مدى التاريخ كده، لسه ما فيش very long term follow up of this arthrosis عشان نقول effective ولا لا. بس للأسف الواحد بيتضايق جدا ان يلاقي طفل 5 سنين معمول له arthrosis. ليه؟ ده نورمال. طب قبل العملية تسأل الأهل كان بيشتكي من بين؟ لا. وما كان بيشتكي ايه؟ شكل الأدم كان مقلوب كده. طب ليه عملتوا العملية؟ أصل الدكتور قال لنا لو سبناها كده هتزيد في المستقبل وهتسبب له مشاكل وهتسبب له خشونة وهتسبب له كذا. هذا كلام ملوش أي أساس علمي تماما، مفيش اي اثبات ولا ايه في اي strong evidence تقول ان هذا الكلام ايه صحيح. العمليه اللي هي مفيش خلاف عليها انها effective جدا هي اسمها calcaneal lengthening osteotomy اللي هي Evans procedures and have been popularized by Mosca Vincent Mosca في امريكا. العمليه دي much more physiological، هي ما بتقفلش ما بتعملش اي بلوكينج للجوينتس، بتسيب الجوينتس موبايل. هي عباره عن اني بعمل كالكينيال لينثنج كاني بطول اللاترال كولم اوف ذا فوت. فلما بطول اللاترال كولم اوف ذا فوت بيحصل ايه؟ ادكشن اوف ذا فور فوت وفيروس اوف ذا هيل. فانا كده ظبطت الدنيا. ولما بطول اللاترال كولم وبسيب البلانتر فاشيا فدي بترفع لي على طول الارش، فهي بتصلح النورمال ميكانيكس اوف ذا فوت وبترستور النورمال شيب اوف ذا فوت وبتقلل البين، وفي نفس الوقت مينتين ذا نورمال فيسيولوجي اند فيسيولوجيك فانكشن اوف ذا سبتيلر جوينتس والميد تارسل جوينتس. فعمليه رائعه جدا. حاليا هي دي الستاندرد اوف ذا بروسيجرز فور كوركشن اوف ذا فلات فوت. الارثرورايسيس ريسنتلي وفي الليتريتشر المحترمه it is reversed for very weak children
مش الفلكسبل فلات فوت في الاطفال اللي عندهم باراليتيك بروبلمز زي الميلومينينجوسيل او فلاسيد باراليسيز او سيفير سيريبرال بولسي بيشنتس ومش هيتحملوا الكالكينيال لينثنينج، فهنعمل لهم العمليه الصغيره دي اللي هي السب تيلر بلوك بروسيجرز او الارثرولايسيس. لكن في ناس طبيعيه وعندهم فلكسبل فلات فوت بيشتكوا بس من بين، لا لازم نعمل لهم حاجه مور فيسيولوجيكال اللي هي الكالكينيال لينثنينج اوستيوتومي. فالكالكينيال لينثنينج اوستيوتومي بتصلح الهايند فوت فالجس والفور فوت ابدكشن والارش كولابس ماشي with preservation of subtalar motion. ده مثلا عيان عنده very severe flat foot بس flexible completely flexible. العيان ده عنده pain ودي الكالكينيال لينثنينج اوستيوتومي. ادي جرافت اهي محطوطه في اللينثنينج وعملنا بيها لينثنينج اوف ذا كالكينيوم. موسكا كان كاتب ان الكالكينيال لينثنينج بتكوركت all the components of the deformity, relieve the symptoms, preserve the function of the subtalar joint. وفي نفس الوقت خدوا بالكم حتى بعد العمليه ما يهمنيش قوي انها تريستور هاي ارش، انا كل اللي يهمني ان العيان اسمع منه مفيش بين، ان الكومبلين الاساسيه اللي احنا عملنا العمليه عشانها هي البين والبين راح. عشان كده بتقول للعيان دايما احنا هنعمل عمليه عشان نودي الوجع ماشي، مش عشان ارستور هاي ارش وتبقى فرحان ان العيان الطفل عنده ايه هاي ارش. ده اكزامبل للفلات فوت، شايف الفالجس اوف ذا هيل فيري سيفير فالجس اوف ذا هيل فلاتنينج اوف ذا ارش. لما نبص على الاكس راي ستاندنج اكس راي هتلاقي في بلانتر فلكشن جامد في التيلس. انا مش بتكلم ولا هتكلم على انجلز وبتاع انجلز والكلام ده موجوده في الكتب. شايف هنا في ابدكشن اوف ذا فور فوت اللونج اكس اوف ذا تيلس از نوت جوينج وذ ذا لونج اكسس اوف ذا فيرست راي. دي بعد العمليه شايف العيان الفالجس بتاعه قل، الارش بقى احسن، حتى في الاكس راي وهو واقف التيلس ما بقتش لونج اكس بتاعها ما بقاش فيه انجل جامده ما بين اللونج اكس وذا تيلس والفيرست ميتاتارسس. اهم حاجه مش ان الشكل ده رجع، مش ان الشكل ده والاكس راي دي، اهم حاجه ان بعد العيان بعد العمليه العيان يقول لك الوجع اللي كان موجود راح. دي بنوته ثانيه 13 سنه، شوفوا الاعمار عامله ازاي يا جماعه. هي دي الاعمار اللي بيتعمل فيها عمليات للفلات فوت، مش 7 و6 و5 و8 والكلام ده. وكان عندها شورت تندو اكيليس اهو، فبنعمل لينثنينج للتبص فلاتنينج عنيف، يعني ده ميديال ارش از كونفكس، مش بس مش موجود مش بس اوبليتريتد مش فلات ده كونفكس. وبص هنا الانجل عامله ازاي والفوت، ودي بعد العمليه الفوت كوركتد اليمين ماشي. والعيانه لما بتقف على تلاتيف صوابعها ذا ميكانكس اوف ذا فوت از مينتيند، الارش اتحسن. بس ما يهمنيش كل ده، يهمني ان العيان يقول لي الوجع ايه راح. دي عيانه ثانيه 14 سنه with severe flat foot. هم دول فعلا الكانديديتس فور سيرجري، very severe flat foot with pain، ودايما at adolescence مش في اليونجر ايج جروب الحقيقه. ونعمل عمليه للعيان اون اكسبكتيشن، او احنا بنقول له اصل في المستقبل هتضايقه، مفيش اي اثبات لهذا الكلام. ودي الاشعاعات اللي قبل العمليه، شوف في فلاتنينج وسبلكسيشن في التيلونافيكولار جوينت. بص بعد العمليه دي الجرافت اللي محطوطه اهي والجرافت اهي، وشايف الارش اتحسن جدا. ودي بعد العمليه الفوت الارش بتاعها اتحسن والفالجس اتحسن، بس كل ده برضو اللي يهمني ان البين راح. يبقى to conclude flexible flat foot is a normal foot shape. The arch elevates spontaneously in most children. يعني in most children دي احنا بنتكلم على اكتر من 90%، يعني 96% by the literature بتقول لك انه هيتحسن لوحده in the first decade of life، في اول 10 سنين الارش هيبقى restored. There is no evidence that longitudinal arch can be created in a child's foot by any external forces of the or devices. يعني كل الكلام بتاع نلبس ارش ونلبس جزمه طبيه وجزمه الفلات فوت ونلبس جزمه ناشفه ومش عارف ايه، الحقيقه مفيش اي evidence supporting this. كل دي hypotheses
افتراضات لم البحث العلمي ما أثبتش إن الافتراضات دي صحيحة. ده مش بس كده، البحث العلمي الحقيقة أثبت إنها ضارة ومضرة بتعطل التصليح الطبيعي اللي هيحصل. آخر حاجة، surgery is indicated for pain not for the shape of the foot. And the joint preserving osteotomy, اللي هو calcaneal lengthening osteotomy, is the fundamental and central procedure of choice. Okay, thank you very much.